ስለምን ታይና እምነት ቃል ንዛረፍ ሶሪ ካላይ ቆርም 413 እንደ አመንኩ ስለዚህ ኻ ተዛረፍኩ ዝብል ጽሑፍኩም ዘሉ ንዛረፍ ናአመን ስለዚህ ኻ ንዛረፍ ንብል ስለምን ታይና እምነት ቃል ንዛረፍ እግዚአብሔር ከምዛ አመን ያ ሰማዕና ነነነ እግዚአብሔር እሞ ሮሜ 10 ምዕራፍ 16 ሰዓት እምነት አብልብ ያይ አብልብ ኻ አሚን ካንዲ አሚን ካልፈጠከን ክልተ ነገርን ክሰምዑ ኻደሉ ቀዳማይ ነፍስኻ ራስኻ ካላይ ሰይጣን ሲመሰልካ ኸምዝ ፈለጥካ نتقال امين كايو خمزلخ تردي اكا خمزلو سمعك امتا تم تلك فلتك ان قدم بزي فلاتن بمدن نغارن وقعك تنيرو وقعكم زغن قايدري سيزي وقع مخان كاب غمت ايتي تخنا دفنو كونفيس مغبار مال الشيطان كسمعك كسعكم زي تردي اكا يلخ كسعكم يتسامعك الله مستقال كي تفصم سغا خيل بس الى غود خيل نزي اقلت في الفصم طال شعو شالوم مدباتنا دحر حبريتا خقصليو ናይ እግዚአብሔር ሰላም በክርስቶስ ኢየሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚአብሔር ሐሳብ መልእኽቲ መድሓን ስለዝኾነ ንኹሉ ሰብ ከተብጽሕ ወደል ያለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ይደሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጵ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋ ተን ጽድቅቲ እየን ቀዳማይ አይነ ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይባል ሰብ ዝጎብሮ ጽድቂ ጌሩዞም ጾ ጽድቂ ካልአይ አይነ ጽድቂ ኸዓ አምላኽ ናቱ ጽድቂ ኾይና እንካይሉ ዝበካ ጽድቂ በህያብ መልክዕ እንበአር አብ ቀድም ግዚ አብየር ከተርኤና ትኽል አብ ቀድም ግዚ አብየር ክትእትወና ትኽል አምላኽ ናቱ ጽድቂ ምስሃበካ ናቱ ጽድቂ ምስራአይ እምበር ናይ ሰብ ጽድቂ ግዚ አብየር ትንቢት ኢሳያስ 64 ፍቅድ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ ኢሳያስ ጽዩቅ ጨርቂኡ ድርብዩ ቅድማ አምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎዩ እሞዛኒ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድማ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ ሸውዓተ ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ ሓደ ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድማ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ምክንያቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፁት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ክኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅድ 6 ከዓ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስተ ደይቅበሉ ናብ ሰማይ ክኣቱ ይከኣለ ራባዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለተወከልና ስለተመካሕናን ብገንዘብ ድእቶ ከዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ክቁርብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ኸውን ኣብዛ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም ሃብቲ ኮነ እንተጸሊኡ ደሎ ኣብ ገንዘቦም ዝውከሉ ከምዚ ድኸደ ሰብኣይ መንግስቲ ኣምላኽ ከምዚኣቱ ነግረኩም ኣለኹ ኢሉ ቅዱሳን ሓሙሻይ ነጥቢ እንብሎ ንሕና መዓልቲ ድፈርደና ኮይኑ ስማዓና መዓልቲ ማለት ሓደ መዓልቲ ወይ ድማ ሓደ ግዜ ወይ ምስ ሞትና ሽዑ ዕጫ ወዲቕልና እስክእትወና ክእል መንግስቲ ሰማይ ንብል ኖኖ
مسح قدس ونجيل يوحنا حامش معرف شاد شام معرف تايد بالكزارو كله بجلتي ودي زلوا هيوت الله ونجيل يوحنا 3:36 ودي زي بيقول لكن قطع املاح قبل علي نبر نبر هيوت كتو اري انا ونجيل يوحنا حامش 14:25 قال يسمع بت لا اخن اذا امن نازل العالم هيوت الله تسمعني قال يسمع بت لا اخن اذا امن نازل العالم هيوت الله دحر تزاربا زربا غويتا يسوع كرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 15:17 شوعته بود زي امنه حجي تفريد ولو حد معلت يكون ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدسان تايني بلالنا ايمن نا غزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاخ عين صدق دا خمي غير نقبلها نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتاي لو اغزابير ابزم درست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زيت خل انا قرب كم زيت كل نسخاتكم كتقربوا كم زيت خلوا سبنا باطور يلخ اطو كم زيت كل بسناي تكبار خونه بناتو منقس اسك الري ايوب 25 كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه خمني سبدا كمل قدما املاك تصدق ولد سبيته كمل نصف خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قدوم صحت ايكونن انت اغزابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دوت وكا تاني املاك صدق خدا غمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بملو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلخو اي كاني دو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال ابتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي متويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو صدق لك اديو اذا ناي ابو صدق خن من يو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبل لي لو لوما انا يسوس قبولك الي سرحي فصون جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليهم اذ زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيوتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كويني بسم يسوس امين زغبر كاز باملاخ
የኢየሱስ ክርስቶስ አርተወልደል ግዜ ዘካርያስ በዓል ቤታን ኤልሳቤት ከምዚሉ ነይሩ አብ ሉቃስ 173 ተሪና 74 75 በቅድስናን በጽድቅን በሁሉ ዕለትና አብ ቅድሚኡ ካብ ጸላእትና ድህና በዘይ ፍርሃት ከነምልሆ ኢና ንክርስቲያናት ሙጋ ተዳሎ ካብ ትብዙሕ ገለሸው አተፍላጻታት ለምሸት ክዛረብ ቆጽሪ ሓደ ንክርስቲያናት ሙጋ አብ ህይወት በእምነት ከይዛረቡን በእምነት ከይገብሩን በእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱ ዝሕዝ ሰይጣን ዘዳሎ ወጽመድ ፍርሃት ዝበሃል እዩ ኣላምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛእ ርእሱ መልሲ ኣለዎ እግዚኣብሔር ንኹሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብ ትሪኦ ተደጋጋሚ ወይ ካብ ትሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቕካ ናይ ካልኦት ሰባት ውድቀትን ኣብ ግምትቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ድገብር ፍላፃ እዩ ካብ ሰይጣን ዘዳሎ ወፅመድ ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ መፅሓፍ ክዛርብ ከሎ ቀዳማ ዮሃንስ 4:18 ፍርሓት ስቓይ ጥራይ ደምፅእ ኢሉ እናሳቀየ ዘንብረካ እዩ ከታ ብፍቕሪ ፍፅምቲ ግና ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ማለት ፍፅምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቕሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ የሕሊፉ ንጸላኢ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቅድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ ካልኣይ ንክርስትያናት ዓጢጥ ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላፃ ኩነን እየ ዝብልዎ እዩ كلنا عم مصحح قدوس كلا قرنطوس 36 موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كنني خمس نبر ايوز زارب وين ما تاغلغلو تتنا كنني اغلغلو تيلوونو مصحح زارب كله كنني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزحاسب كايو جيغا بزغبر كايو جيغا ويد خامن ودقتن انا تسع داي سبات افتخاري هنا حدا حدا جيزو سبات ممهران لكمو ወይ ድማ ንገዛርስኻ ኣእምሮኻ ቶርመንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት ኩነኔ የብሎምን ኢልዎ ምኽንያቱ ክርስቶስ ዮስ ኣብ መስቀል ንዓይን ንዓኻትኩምን ክብል ሓንሳ ብኣቦኡ ስለ ተኾነነ ሮሜ 8 ካብ 1 ስጋዕ 3 ኣብ መስቀል ከኣብለና መፅሓፍ ቅዱስ ብምስቃል ስጉእ ሕሊፉ ብምሃብ ንሓጢኣት ባዕሉ ኮኒንዎ እዩ ክርስቶስ ኣብ ቅድሚ ኣምላኽ ስለ ዝረኣየልካ ክርኤልካ ኩሉ ናትካ መስትያት ወይ እግዚኣብሔር ኣምላኽ ንዓኻ ዘይኮነ ቀዲሙ ሽምካ ሽምካ ክፅውዖ ከሎ ክርስቶስ ስለ ዝረአይ ኣይትኹነኒ ኢኻ ሒዝካዮ ዘለካ ህይወት ናትካ ኣይኮነን ሞይቱ ዩ ናትካ ህይወት ምኽንያት ሓጢኣት ናይ ኣዳም ናይ ክርስቶስ ህይወት ስለ ዝወነንካ ኣይትኹነኒ ኢኻ ቃለ ይሰምዕ በቲ ዝለኣኸኒ ዝኣምን ናይ ዘለዓለም ህይወት ኣላቶ ካብ ሞት ናብ ህይወት ተሳገረ እምበር ናብ ኩነን እየ ናብ ፍርዲ ኣይቀርብን እዩ ደስ ይበልካ ደም ኢየሱስ ኣርእዮ ኢየሱስ ክርስቶስ ኣንፍሪ በሎ ወገን ኣምላኽ ኮይኑ ወገን ሰይጣን ወገን ሰብ ኮይኑ ኣእምሮኻ እንዳመፀ ኸሰካ ድመፀ መንፈስ ከም ዝበሎ ኣይኩነኒ ክርስቶስ ተራእለ ይበሎ ሓደ ነገር ተረዳእ መፅሓፍ ክዛረብ ከሎ ትንቢት ኢሳያስ 43:25 ኣነ ስለ ርእሰኢለ ገበንካ ዝኽውል ድሕሪ ሕጂ ኣይዝክሮን እየ ኣምላኽ ሓንሳ ቕሬታ ድሓተትካዮ ኣይዝክሮን እየ ተኢሉ ይርስዖ እየ ተኢሉ ረሲዕዎ ጥራይ ዘይኮነስ ከም ዝረስዖ ረሲዕዎ እዩ ሓሳዊኡ ሰይጣን ሰባት ሓሰውቲኦም ኣምላኽ በይኑ ሓቀኛ ኮይኑ ተረኺቢኡ ኣይትኮነኒ ካብ ዘለኹምሞ ተስኡ ሰላም ንኣኻትኩም እዩ ሳልሳይ ንክርስትያናት ሰይጣን ንምውጋእ ዝጥቀመሉ ፍላፃ ኣዝዩ ደስሕቕ ኣብ ዝሓለፉ ልዕሊ 25 ዓመት ኣገልግሎተይ ብርክት ድበለ ዓጥዒቱ ዝሓዞም ኣብ ገለ እዋን እውን ኣብቲ መጀመርያ ሓደሽቲ ዝኾናሉ ግዜ ዝጥቀመሉ ነበረ መሳርሒ ሓሳብ እዩ እዚ ማለት ንምንታይ ሕማቕ ሓሲብካ ንምንታይ ተንኮል ሓሲብካ ንምንታይ ክፋእ ሓሲብካ ንምንታይ ሓጢኣት ሓሲብካ ብዝብል ንክርስትያናት ሓሙሽተ ሽም ይቦም ንገሊኦም ኣጋንንቲ ለካ ማለት እዩ ይብሎም ንገሊኦም ገና ካብ ሓጢኣትካ ይፀረኻን ማለት ይብሎም ንገለገሊኦም ዘይዓበኻ ኾንካ ኢኻ ይብሎም ንገለገሊኦም ናይ ዘርእ መንፈስ ኣለካ እምበር ንገለገሊኦም ከዓ ብፍፁም ሰይጣን ኣቲካ እምበር እስኻ ብፍፁም ናይ ኣምላኽ ትኮነ ኣይትኽእልኻ ንምንታይ ዝተሓስብ ኢሉ የሳቅዮም ክነግረኩም ዘፍጥረት 4 ካብ 1 ስጋ 4 ቃየል ንኣቤል ክቐትሎ ሓሳብ ምስእተወሉ ሓሳብ ካብ እንዳ ድኳን ወይ ካብ እንዳ ዕድጊ
عدي كاتوم صو دلي خاتوم تكونن أبز ودق تعلم سلزلها نيجي الدنيا حساب كمسأك كهم بس وعلو ما يكين كفن وش إيه قبل زخل سب كم زيلة كم زيلة لك نيجي الدنيا أبز ودق تعلم حساب بعلى خاتوم صو زيكونه حساب زور وركب سيداني جن يو واتي كل إبراهيم حد تعته قد كفتها عمت أتراك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس كبأك كريستوس نتركي يفلتو نحاتياتك يفلتو دمارات أتركي خمزوخانة انتاي مريتك تزارة من تقبر مبر انتاي حساب متك حاتيات أي كونن أعدك كيون زفترة أربعة تقب حدسك أربعة أي الحساب متيوان أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبأك كيو كميجرة قنا سبات حساب كابي وتم كأليز تقولوا سلست ودوق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخلو أي كيدنيو حجيس لزخنة كم على سكاي كلاي قلنا ساينس علم ودسب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زنو لغبيهم كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أنا السحال لغبيهم بعد أمن السحاق نبريها حتى أتا إلا نيو ثالثاي قبلهم التحمق حسابي حاسبني نو وي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصوت راك حاسب اللي قتل كاني ايدي كم برهلك نسمعي كنت كيد تري كون يلن ارزا ودقت عالمي خادن لها كما يركا سعر تلكا قن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدقن لا تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا البعد دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعد سعد زور دم سلزلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونجو حساب أمونجو أردن دلف اللي كان لا يجيب متعارف كزارب كله هلا يقرن توس عسرة معرف أربعة حمشن مسفلتت أملاك تتعرر لعلز بالحيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض عردي نفرسل إنا أي ملالو حد عرض اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس تربعة أمني تداراري وخم سرح حساب ناب عرض سرح اللو مقدي كداماي كلا أي سالساي معلتي ناتدقا قمن ناكو ماسع كيمس متأخا عرض خي تسرحو غلو أفرسو إخا كما يجير كتفرسو زبل بمئزاز كريستوس نفرسو اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بمولوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخد كريستيانات ربعي عينت فلات أطلع السدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون تم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز سلخو سلز شامكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم لقاس أسر تحوم الشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قل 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 أي بارخندي زبال سب أي نيرو قل قل يوم بمبع اللقاس أسر شمونته أنا خمزو قلني دلو حاتياتين يكون كون كم كالو أدكا يكون كون كنتشع أبصو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسلك إيه دبها البرخت ووت إنا نفوتا قال قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتا نوح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقل قلو الشم سلزيت بالله كم زقب باقي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بيترس سلستة شعاته قلاتي سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخ يل جن أين تصوم؟ أين تصلي؟ قط أملا خير لما رتاع كونن. كنت أومن كنت أملا كا زقبرنا نجر جلنا جر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا خن رأسنا زلنا خا نيم عباي دلية ديكونو بوز ما تجله فليخو بحجز ما هذا في تريلن تديكون كريستوس نخوت يتسأل نبلال لنا مستر برخات كريستوس يسوسيو عبد خام أود كدل لكم إملكتنا هو ملكتكم. عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمل رفلاتا. حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلاك أرنت أصحى مش عسر شو عتة بقول كل حلفي إذن كل حدش كوينه
أنقايدو ني عمد كلتا عمد دحري سلست عمد نايت مالكو حليفة فيليب سلست شعاتك سبع سرته دحري زلنا حدكو نابتك أدمي دولا عصب عوات بخريستوس يسوس يقول يلهو زخدول دولو مقدي كريستوس يبهال زلوو أب كريستوس كروخ بودلنغ أب كريستوس بخريستوس تشافينا سبنيرو سلزي نايت مالنا ذكره نايت مالو ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمرو هامتيو بناي سباك أفتخاريو أي تكبل له تمالا خاليها لومي خاليها أبساء كنوسخة زقبا حقي ناي تمالو قد يحدى ذكرك تديت مرعوان يركان عقا تديت مرعويون يركان عقو أبزا عد تديت ملت نيركا أبتا عد تديت نبر نيركا أبسرح تديت أطو نيركا إزو بيزنس تديت جمرو نيركا أبزو بيت غسيان تديت خيد نيركا أبسفرا تديت عاي نيركا مسكستو تديت قوارابت ويدما تديت محزو نيركا مسكستو زقبر كايا جيغاتات تعسا غاب عنتي تحاب اتي زبل إزن نامت أكا ساق إكا يتفقدلو أب كدما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللوخ بلو أجوه أجوه شادي شاي أزي بزجر مجدي كرسانات كساعة خفو لتكمل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزجر مكم زخوانة يخن تنبيت كون النبيات كفارة رح تجمعرو كاب أملاككم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كونوا قالت ميتوس حدا خبر بعد قصة شو عت أملاخ منفس تبعتن فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلس زجدد زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاطر سب مستفلة خرعاد زئوتو تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قال لأي كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كتأميو كاب سرح كتبارارو كتشنقو كتبقاسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزنقر تتقبلكم وأكسس ركب نقو تسيئكم زبلو حنتقال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخي إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعباكم إذا حسبوا أبزي إدو الله أبلي تيلم أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقس قداماي ملوم عالتك تحسوا زقب وعالك تحلم وتخليخا مكبب حمشي معرف حدن كل التن ملوم عالتحسوا زوعالك كالاي أب إيو شابنام عرف حلم ويو سيطان حلمي يسددو سالساي سقاها زدليو إيو واتي كون يهودا حدا شمون تنشعتن يحلم النانا والرخورسو أما تيرا الشاخة أماتي واس حدم عرف أب كله أب زفترة سلاسا شعاتن جميركم أملاك حلمي يلقعو لذلك كل حلمي آمينين وان مالتا يكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحادة نقر سلسة ربعتي تداقا من تحاليم كايو أمو بتغكل تذكره تداخنك مسكال أملاخ سانة تقوين تقبله زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقالي أبزقال دويلكا نقوه سحالم كايو مستساكا قطره وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالن نغرست أنا دوق أدمسل صلاة زمتو صلاتك أي تملس نمن تايدا أدون جيزبلي لومي صلاتكم زدون قيرلو لصلاكم من زخون دولو نن بين زخانة بليس سلست أنا قرسم عن الزيا الدماي أمينكم صلاكم وسيطان أركبابيكم مليسو أنت أرت نجري زارب زقبرن من أتوق أنا زأمنكم متان كفرس بك داني سلست عصر شو شيء مساعته وسيد رقم ساقد نقول شو أتشعي تحوك أتلوه نتزأمنوه متان كملسوه لازم دوبل أتتصل خيو كلا أي كلا أي إخزي أبير أملاك كم فقار زخونة تقولوا تتصل سمع كم فقار يتصل خيو شق برا صار ساي زيادة خلقن أنتو دوم جخم قال أملاك كم فقار أملاك كم لب أملاك تصل خا سلزف كركايو متحرك زارو كله الأزار ميتو نجيرنا آه يفكرنا برام دوم جي إزبل عنده دوم جي كاسي يفكرك كله مالتي هن نتصل إيوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كار دانك سعبي إرشبع ألاتهم زي ود كبت سباق تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيلس اللي إيوازي كون إخزي أبيرسي إسرائيل جبت عند بحالة كارتة أب علم دو كبلي إخزي أبير أملاخ نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيو خلو زرعه أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دقوز سباتين كابخون كاتسولتكم دولدو انقع دونجي شالو هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عميو تمرت مسحف قدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقادي تمرتي كتكاتاتولو تخيلو اتقدم عي بمقادي ايميل ناب كيف رون انيستري سكول at gmail.com نايمم هاد ليتكم مسلاقكم بدمسن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسدادلكم
اتی کال ای به مکتب درگز kebronministry.com اتیخوم به ممزگاب کت مهارت خلو. نزبه لذت حبهتا اب سکرین زلو تلفنات دوولنا. استفلالی حناتن عمیون فلتات کال املاخ زحزت ور حاوی متحیت برهان مرکاب. بالسعد تليفون و إيميل توقفنا. سلام كميت أن يحكم كبرات خطات المدبنة متحق قدس كزارب كله أو قبرها ورد عصر تشعته كيست فقد عسراء بفلاه كأفقد عصر تطريقهما كم زيلو نخلي التعامد كالأملاخ ندا قد سأله خدبل أفقد عسراء وتقن كالأملاخ ندا تزرقحه ندا عبيه خديبه كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعتوون تزرقحون أماني كالأملاخ زاعتوون تزرقحون قطر كتما هاجر برخة تزيق بيري عسلا إمو سكام زين قبر قولو سي 14 دشي إذن أبا خاتكم تنقري دبدا بي نابلو دوكيا قلتكم كم زين باب قبروو أبلو دوكيا إذن أبرتكا أبا خم كم تن باب قبروو إزميلو مقدسان سكي غمز قبروو أبي يوتيوب كتكاتا طولو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات سنحة مرتن بحجي خاء أبصبح للوكو فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبي يوتيوب أبوستن حنش ميلكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبك أي حملك أو بأقول أحمد أكون كحبركم مالت أقول نادنا دول نوتيفيكيشن متان كم تأكل تادول كات فاتوا نوزحات نبرخت خوني لكم تأمينكم بروخاتكم تباركوا.